سيلاد الشيخ وحي الله ذي هدي والدك كضيعان أضوير إلا ما أنت لتشوغو آني كاورهين إن أنا الله هاي يهن أن ننتي آني كاورهين ما يقوى جباء إن أن حريريو الحمد لله طبعا دي واقف قارو سؤالنا سوي دي والد كضيعي سببتنا ما نغانين sababta kaantay ma wada lahayn labadu ama mid kood baa laha ma garanayno laakiin qaayada guud ee sharciyo xuquuq baa la isku leeyahay sida nuxurkeedu waxa weeye ilmuhu waalidka xuquuq bay ku leeyahay waalidkuna ilmaha xuquuq buu ku leeyahay labada isqaba xuquuq bay isku leeyahay ninku xaaskiisa xuquuq buu ku leeyahay iyadana xuquuq bay ku leedahay شعبك يا مدحضو حقوق بيسكوليهن شعبنا حقوق بيليهن مدحضنا حقوق بيليهن والله بدنا ندول بنا واجبات كي ربي سيدي سأسارين هنا وقار كاها ندبر ما مدك على حقوقك كا آدنته لا بد أن نرى والدك يلمو وهي كمديهن قاعدة دا قود والله بدنا وكنا حق ليه هي كنا حق ليه midkii xaqii lagu lahaa dayaca isagoo awooda inta uu isagoo awooda dayacay uu dambaabayaa aakharana ilaahay baa kala xisaabtamaya waalidku haddii xaqii lagu lahaa dayacaan aakhara lagu leeyahay ilmuhu haddii xaqii lagu lahaa dayacaanna iyagana aakhara lagula xisaabtami nabiga su'aal la weydiiyey sallallahu calayhi wasallam مدح با ايمان دون توري نبو حقوق دي اني كنت من دونت وحرير محان سمينا بكي حقوق دي انك ان كلها شعب كاهد اي كنت انتان وحول دي انكو حقي اللي دي ان كلها انا الالية كي الله هيدنا هدا افكا كوة يدو اليه اكتسا اخرات كوه ليسان الماء حقوق دي وايي وحيو حقي يشي وايي لما خيار با افران inuu ku dhago oo aakhara looga gooyo inuu aakhara cadaabkooda wuxuu tari maaye iska cafiyo cafiskaana ajir ka badan uu ku helo hadduu ku dhaganaan lahaa xuquuqaad leedahay haddaad cafido baa ka ajir badan haddaad ku dhagto laakiin mararka qaarkood xumaanaad tirsanaysa iyo ciil aad qabto inaad sii day weydaa laga yaabaa haddaad ku dhegto waad leedahay iyagana waa dambaabayaan haddaad iska daysana ajir ka badanna waad heli iyagana markay ugu yar yihiin markay ugu yar yihiin waa dad muslima oo wax uun ku taray kaway ka tahay inay ku dhaleen hooyadaa ku dayacday sagaal bilood bay caloosha kugu wadi sababna noloshaadan ay u ahaayeen intaa waa waxtar dad badan baad wax tartaa aad iska cafidaa aad wanaag u samaysaa weligaa koobshaha aan ku siin warqad baabaalkeed yarna aan kugu tarin tiish wax leeg soo saas maa iyaga hadday khaldameen waxbay ku tareen wayna khaldameen kan waxbaba ku tarinba waxbaa taraysaae kii waxuun ku taray haba khaldame inaad wax tarta diidi mayso هذه حق المنمو والغوليه هذا الضيع هذا أنا حساب تذاكو تالا إيجا تودينا وحن إهلا إسكا عفيو أنا واد كل يباني عف إسكاس إيجا نوي كبت بالي هذه أنا وحا طري كرتا ترو بقل قف با وحكا قادود وحترتا كما أيان درا إنا وحبا كو ترينا وحبا ترتا إيجا وحون كو تريبا gaar ahaan hooyada oo sagaal bilood silac iyo xanuun iyo dhib badan kuu soo martay caloosheedana kugu waday ilaa aad dhalatay odifka ku soo biirtayna hooy iyo cunto iyo dharba ku ahayd intaasaaba abaal weyne intaas ayaaba abaal weyne saa darteed waalidka adna xaqa lagugu leeyahay ilaali
وحي كاغا خلدمنا وحافي عن اسكعفي وحا طري كرتنا تر هديب اي نول يهين بيلد وغا كتنا عاد هذه كرت بالله توفيق. جزاك الله خير شيخ بارك الله فيك. سؤاله هو بدني ان شاء الله وحرك سوق قبل دونا صدح سؤالات وحي دم ان شاء الله وحن ودغن دونا هبين دم بفضوا ان شاء الله وحي لا غالو شيخ سيلد وحي لا شيخ وحي الدين تو كقبتين تسلامو كقبتا مهركا ninku hadduu gabadha dhibo kadibna ay furriin ka dalbato markasta ay kala taga markay kala tagaan oo ku yiraado meherka meher ma lihid yaana dalika adiga dalbaday furniinka oo diinta islaamka ayaa ku diiday sax miya sheekh alhamdulillah mas'alaku waa hanfiraya waa laba mas'alo minna waa dalbashada furriinka منا ووحي حقوق بهري ولحيد سرد فرش تلبشد فرشينكو هدي شيرت دب اي كو قبت نينكا يا ظروف اينا ولا دقمي كرين ويو بناتو دم بما نبينا عليه الصلاه والسلام حول اي امراه سالت زوجها طلاقها من غير ما باس هوان كستور نينك إذا فرين ويدي ستا السبب لعان يدون دن إيا الظروف كاللي فيسد شرين فحرام عليها رائحة الجنة عرفت جنة ذا حرانكا ويرر لسنا أوبادي الملاها إنو لدميو بيهوف نخدو يدون واحد لبا يوح إلا ذا يوح مشكلة ذا شرين لبوين بي سبب النقطة يوريره إلما چوغي إلمه أبابا إيا رركي أبيهوف كلا النقونا إيا مشاكل بدن بعد دبي على غير دبي لكن من غير ما بأس وحيد باب يسأل مركا يتهي سبب لعن هذا السبب ديني أما الدنيا دي أي كو قبطه أي واحد كاتين إلا النولات ويو بنات فرين ويديسته وين هذا حل يعني وعسى أن قبله ويجمد ورقوا هذا كذا البضاء إنا يفران ثابت من قيس من الشماس وكم إذا رقي تشنا ذا اللوجو بشاري يقول نول بحاس كيس النبي قلت رسول كلايو نك ثابتها ما دق كر انت كبدا نك هاي سك كيف الصح ما ميلي كر انت كبدا ما ودي كر يريد نكو حول بدن بكسي مثلا على بعض هلك هو قد بالربا نك حول بدن بكسي انت بدر ولها ابو يدسي ورد ريركينا وا كا تغيا غوريغي خوليينا وا لا تغيا خولي سيمو علني ولينا المو ما دالانو ريرك وا عصبا حر ما نا الهين كاسي تري ها خولي وا عليس اسغي بو يرو خولي خولها غنا قاده غبدا نفسح فراغ قاد وا دم بابتي كوما بنانا يا غبدي نبي كوما دي صلى الله عليه وسلم غوركو ريركو wanaag iyo niyad wanaagsan buu ku wada dhaqmi karaa guri dagaal ah aakhir iyo adduunseeg waay waxaana laga yaabaa markay kala tagaan iyadana wax ka khayr badan ilaahay u siiyo isana ka khayr badan ilaahay u siiyo dad waxa jira labadaba fiican laakiin aan isu fiicnayn laba qoro oo fuuq qiimo badan laakiin iyagu aan isu qiimo badnayn baa jira صدرت الجواردو هدي شرت السبب يظروف كوكلفتي ولد أقنع ويدي نك ولد نولان ويدي فري ويد البنكرتا دمنا معها هدو دي ذنا سيد الجوارد أنا بيود دعوتي محكمة بيود دعوان كرتا فسخ ويد البنكرتا كدي واحد يكود دعوانا يسمى واحد ظروف معقولة مسماها قاضي حقيقة يعني ملك يسكون دقيستو ويحروني يبانك على شان لين دهنا بس أنا ذا مهر كذي meherkeedi ma kuleedahay ninkii hadduu saa ku furo laba midkood suu dhaca furriinka ay ku xiranta haddii markay sidaa tiraahdo shardi la'aan uu iska furo meherkeedi way ku leedahay meherkeedi way ku leedahay hadday dalqadii koobaad tahay isna wuxuu leeyahay intaynan ciddadu dhammaanin dalqada koobaad ama labaad inuu markhaati u yeelo rajactu yiraahdo بوليه طريقة تشتكي طريقة عادة لاقة عادية هدو شرط كاريو ويرى هذا ربطين عن كفره
وإنه مهركاقي عفيدا ويدونا السيدة كو أقبشو وماذا فرشو يدلاق إبسي ويا خلع ليراد هدو السيدة كو فرو قبرد ننكي مهركو مالها إسنان باشا رجعتو متالو حتى هذا بريه صلى الله عليه وسلم ويترى هذا وان كان نقضي نكاح عسمو يين نقشا مبنانا مفرنا تتكا واحدية هذا الروان إنه يسكن نقضان ويرال يسكن نقضان ومهر عسم إنه يسميان حتى هذا قولك سيداس أهدعه ومهر كذا كعفيد وكعفية يفر وان كفره ويرا هذا هذا دقيقة كدب صلى الله عليه وسلم ومهر عسم ريركو يسكن ما نقون كارو رجعتنا ما دي كرو يا روان صنع ما دي كرتو ووح لك لي إبسدي ولوك على بحي إب لك لي قدومو لك لي ملكي وي هذا بيان قدتو وانك لا نقاقنو إنا تسوع عليسو هشيس عصوب بيو باهانتا هذا إنا عيب كسو بحين سوع عليسو هشيس عصوب بيو باهانتا كي هوري انت لو ذا تاغن يو كدبا تقليه هدي لك لا دقاقو فقد وجب البيع واي عقود الشرع هو سداس هداد كلا غادتين مهر كاغي با دلقدي كو ايبستاي واي هي وان كفري هشيسكي هره ديد واي وادنت بس كنا قربتان كركرتن هشيس عصب يا نكاح عصب يا ولي عصب سمايست مهر عصب هذا قبصه كاو قبتي تلقدي بالراعي رجعتنا ماله أنا وانصور وقال عليه حاجة ورال له وان خل دراي ولقي إنه دانه مركب ويس مهرسان كراني يقول هديين ولقي إنه دانه ولي ما إنه نقا هذا محب مهر يد نقول يجلس عصب هو بعده ده ده حكلي يبسد يباتين أنا مهر كمري شرط ده هذا ما ده حاجة كم قدرتاي بعينا وحد كم الملكي إنه سرجعتوا ليه كريم marka bilaash xoolii kaaga ma tagine ninkii xoolaha ku diiday hadana rajacad kuma soo daba dhigi karo kuma soo xag xagan karo arjeeyayna cadda billahi tawfiq barakallahu fiik sheekh laba su'aalood oo ku saabsan deynta wadan waxaan leedahay sheekh qof baan lacag ka qaatay lacag deyn uu igu lahaa qofkii waan waayay sidee lacagtaas iska gudi karaa su'aal kale tabata loo yado la lamida ikowdana waxay leedahay dukaan ka amaaday lacag dollar ah dukaanka meeshii waa ka guuray sidaas aanan ku waayay xukunkiisa muxuu noqonayaa sheekh khaliid xud alhamdulillah walaa su'aalo isku mid ah dad baa xuquuq kugu laha ama dukaan ka qaado ama cash ka deymo ama maana uu ku dhiibtay oo meel uu jaan iyo cirib dhigay waa qofkii hadaad weeyda si aad u raadiso xoolaha iyo hantida aad u haysay ama kugu laha sida soo socotaa samayn ko xoolihi waa u sadaqayn masaakiinta danta guud dadka baahan cid mudan sadaqo baad ugu bixin xoolihi sadaqada marka la bixiyo inta ay jirto ajirkeedu wuu koraa way bulaashaa taa qodobka koobaad qodobka labaad haddaad hesho qofkii oo si uun ku hesho ama isugu timaadaan waad u sheegi inaad weyday xoolihii inta ahaayeen aad u sadaqaysay kadib wuxuu dhahaad sugi hadduu aqbalo chabtarka waa xirmay hawsha waa dhammaatay hadduu iraada maya xoolahaygu waan u baahnaa waad siin sadaqadiina adaa yeelan sadaqadii adaa yeelan isna wixii idankiisa maadan ku siinin waxay ahayd ujeedada loo sadaqaynay marka maxay ahayd waxay ahayd qofku hadduu adduunyada ku intifaaci waayay xoolihiisii adigana kula yaaleen waxaa la rabaa isna inuu ku intifaaco adna aad ka badbaado markaa u sadaqayso iyadoo intii ka badan buu aakhari heli adigana camalkaaga iyo raasamaalkaaga iyo cibaadadaadii xuquuq deyn lagugu leeyahay aakhara lagu soo raacano wax lagaa goosan waad ka badbaadi isagana wixiisii ka badan buu aakhari heli haddiibase adduunkii daad ku aragtaa ta aakhara ma raba uu ku dhaho adaa ku hadhitii aakhara isagana wixiisii baad siin
حرجين يعني عدهاي بالله توفيق. بارك الله فيك شيخ. سؤالها قدام بيسا سهلة نوحي لها يا شيخ. هدي هذا الهفتة واحد سوقي سي وضعته هذا ونعت كدارته هدي واحد صادح شو وولي بعد كدارته إن الدين تعت كبحيسه هدي عادته مع المكذب وحي عت على يسته إن هذا شو حكم كي محو يهي صوص ما يقوى جبه. الحمد لله دور قضاء كوبا عن كيراه مركز كوبات هدي لا دارنا يو وحنا ودار نحر كيدونا قفكم وحوجة شيدا إنه سوى حس سميني إن بقعد كينيا مركز باص كدارتو جرينيا هذا دارنا يسوع أميره بالو دارتا أما دارتا ولا إسكدايا نبينا صلى الله عليه وسلم وحين يجي من كان حالفا فليحلف بالله أو ليصمت قفك دارنا إلهي أكون دارته أما أفضل ولا وده بأفك سعيست يسمى دارن وحن كلات كون دارنا إنسان إسكداي أبا يوجينا كون دارننا نقد الصومالي ذو حن كرنا إنا أبا يهو يذلو كون دارتان كرنا إنا وتن أبا يوايا وتن هو يذي وايا حرة قطة ذي المكان هينا وتن عانا وايا tan aan beelaba lagu dhaare jir aan beelna habaarka ugu adag buuha way dadka risqoodu waan iyo xool u aha aan beel waxay ahayd risqa la ka gooyo buuha habaarkaas ilaahay ku dhaaro asmaadiisa iyo sifaadkiisa ama ha dhaaranina jo oo qodobka koobaad ee leenaga doonayo inaan ilaalino midaro kala qofka haduu sameeyo إلهي غير كمركة لغو دارتو لبا نوع ويهي لبا دبنا النبي الشيخ صلى الله عليه وسلم إن هذا صنام يكو دارتو ونوحل من حلف بالفقالة باللات والعزة صنام تيقف يكو دارتو فليقول لا إله إلا الله هاتبها وأشهاته وحالا ماذا دارت الدين لا وياشا وسيخل دن دارت دقنك الصومالي ذا وكمد هاي كون ديننا والرومانسيين محيكو دارتان ايدو صومت غنان ايدو وحاوي مكا الصومالي ذا سكا لو اخر ذان دا يرتاو الصومالي ذا وقون نقران ماياني قد اي حرا ذا قد اي حرا ذا واوي هوري مكا الله دارانا يرنو دارتا يكمد هاي انشرت مانا انا الشخصيات دا يذا دارانا يوه ايدو وإلهنا مر ميسني ديننا مر ميسني كل عقر ميسر العقب أنكو دارنا يا جير هذا صدرت قفك إلهي إذا أنا هين كل دارته فليقل لا إله إلا الله صلى الله عليه وسلم قربك الصدحات قال بعنا هيدا وي هذا واحد سمي يهود بعنا قفك سيوحور ربا إنه أتكي واحد إنه سن سميرين قال بابا هي دار انت سميه مسلم بميه تاسو كليته وان ما يسؤاش انه مركز سلسله دنا قيب كتا قفكي سدا يراهده لبا ميدو بنقدا انو كدبهيو يينو جبيو انو رومايو او سن وخي سماينن يينو وركي سي بينيو جبيو oo wixii uu sameeyay sida hadda uu lahaan qaato wuxuu ila alaabta hadaan qaata gaal baabana yahuuda haduu san qaada nimba gaalimada meesha ma taalo wuxuu sameeyay laakiin wili wax fiican maaha wax fiican maaha diinta diinku khamaarkaasi wax fiican maaha haduu beeneeyo oo wixii sameeyo wuxuu yiri hadaan sameeyay yahuud baan ahay buu sameeyay wuxuu yiri hadaan meesha tagoon hebel salaama gaal ilaahay xarigiisa gooyay ama ilaahay ka furtay baan ahay uuna salaamay arabta hadaan qaato muslim bamihi uuna qaatay saaduu sameeyo walaba arimood kaadiban waayo horta uu beeniyay wuxuu lahaa
ونو أتكين يي سمين ما يلاها وتشبيو بامبو كشيري نو حسن وحيري من حلف بملة غير الإسلامي شو قال من حلف على ملة غير الإسلامي دين الإسلام كهاي إنك يكون دارته مرنا وحولي من حلف قفك دارته فقال في حلف حلفي قارتي صدها يهو يهودي أو نصراني يهود بانها ما كريستان بانها هي رهلا فإن كان كاذبا فهو كما قال وإن كان صادقا لم يرجع سالما هذي رنتي تهوس كتنا بأيانا ما قالوا بيو لكن نبت قف بت قبا معها دم بيبو قالي إلهي كما نارا إلهي كما نارا ما أموس بألقوه قاي وحسمي يوحنو دم بيواي لكن دين كما بحنو ويحو يري السمين ما يأي كحري ما بسمين كرن شيري وإن كان كاذبا هدو يهين فهو كما قال واسد أجري فهو كما قال دينتو كبحي مياه مسماها أرجع فهو كما قال لبما عنو حنبارسية قفك مركي عقيدة النقطة مرار بدن يدينتي يقال نمو أرجع يأورك مكال حرام فهو كما قال سيدو أجري وهي هداي كتبحي واي كجو أنايت وها هدو سمايو إنه قالوا بو دين تكبحوا سيدو يجري ويا دين تبع كبحي هداي أتكينون كأهيت وأون أتكين الدين كبح معها فهو كما قال وسيدو يجري وي صدرت هدي هذا أدو مركي هرا هذا كأهين هداي صار على الدين تبع كبح هداي نكأهين دين تكبح ميس هذا كاهين ما كاتري بعد كبح ذي بق وده ترى أنا يهبل هدوه مدينة قالوا عن ديار واحد هذا تقالوا سوق اسمه هذا ترى هذا وابلام برين الدين تكبحون قالوا ما كاس الدين تكبح ذي بري واحد قصوك تمله دين تكبح تان كذا وابلام كم يحرمت هذا كاتب يدعى تهاي إن الدين تكبح هذا واسدة عتري بعد تهاي حد دوا هذه أنا هينو أتكين إسكيري كاهينا سيدات أتريو حكم اليمين داروي كفارة قد بالغاربة طبعا مسكينات قوديسو أما أرد بحسو حورو أسترو يسراء كنتو كان كران هذه أنا هيري كرين ثلاثة أيام لنات صنط بالغاد دون يوم بالله توفيق